مرحبا بكم في الريونيون هذه بار فيديو كونفيرونس. نشرف معنا ثلاثة تروا ريزيدون كان ريزيدون دو كارديو، مهدي المشري، فاروق عبشة، يمونه نتاتي، وانا خليل الوغلاني. دونك باش نحاولوا نحكيو على spécialité de cardiologie en espérant vous aider dans le choix de votre spécialité. Ou donc sans tarder باش نبداو donc نحكيو. Donc on va s'auto-présenter chacun de nous. Donc وين يخدم الباركور نتاعو بريفمون. Voilà donc مهدي عندك انت تبدا انت مهدي. مهدي المشري. انا كملت 4 سنين ريزيدانا في تونس، اغلب ستاجاتي عملتهم في الرابطه سيرفيس مورالي، ابارت عملت بروفيسيونيل سي سي في في الرابطه، وعملت كارديو دريسه زاده ولكن كان ميليتير. توا في فرنسا عندي عامين ابوبري. خدمت بين دو سونتر اون فيت ا طون بارتاجي بين سي اش يو درونغوي نتاع تولوز و سي اش دو كاركاسون. فوالا هذا فاروق تحب الانترفون؟ Vas-y Farouk. Farouk Afsha, ancien résident de cardiologue. Faculté de médecine, promotion en 2008. Donc, عملت formation بديتها résident en 2016. J'ai fait 4 ans تاعي. عملت 3 سنين في تونس. عديت بلي سيرفيس لحبيب تامر النابل. عملت عامين في ريانا و6 شهور في سيرفيس دو كارديو في الافاسي. بعد مشيت عملت الكاتريم اني نتاعي في فرنسا دي اف ام اس في بيتي سالبيتريير، ومن بعد عملت 2 ans de fellowship يكملوا في نوفمبر dans une clinique privée في نانسي، clinique Louis Pasteur في نانسي sous spécialité cardiologie interventionnelle coronaire et périphérique. voilà هذا globalement الكورسوس نتاعي. تعديو توا الموني فما عسلامة للكل. خاطر on est les 3 cardiologues interventionnels. Ah ouais, on n'est pas bien représentés ici. Donc je me présente, je suis Mounir Mteti, j'ai 31 ans, j'ai commencé la médecine en 2009, j'ai eu le résidenat en 2016, j'ai choisi la cardiologie, j'ai fait un cursus donc à l'hôpital Habib Semer 1 an, à Sfax 1 an, 6 mois de cardiopédiatrie à la RAPTA, 6 mois au service de CCT à la RAPTA, et puis 1 an de DFMS au Centre hospitalier d'Aix-en-Provence, en France. Et là, je suis en cours de fellowship de ma deuxième année en cardiologie interventionnelle. C'est ça. En gros, c'est mon sujet. Très bien. Donc, بالنسبة لي أنا donc خليل الوغلاني. توا je suis encore en 4e année, donc مازلت ما كملتش ريزيدانا. Donc je fais partie du nouveau régime. Donc بديت الكورسوس نتاعي en 2018 première année en cardiologie. درت على beaucoup de services donc de cardiologie في العاصمة حبيب ثامر الرابطة شرنيكال. وتوا donc voilà j'ai fait de la cardiologie pédiatrique bien sûr في الرابطة le seul service في تونس. voilà donc عملت عام وتوا 6 mois أخرين في الكارديو pédiatrique. voilà donc مازال لي un semestre bientôt donc نكمل. voilà. السمستر نتاعك جاي فين خليل؟ السمستر الجاي مازال. ولا نكملوا ان شاء الله ومن بعد بيان سور مازلنا نحاولوا معناها. ما يحبش تصيروا مشاكل مع الستاج توا. لا الامور صافا في الكارديو ما فماش مشاكل صافا. نو صافا باهي. alors باهي donc deuxième question les conditions du choix. علاش عملتوا bon مش عملتوا الكارديو ولو شوا نتاعكم معناها لو رون نتاعكم في الريزيدانا. سي جامي الشوا نتاعكم صارت اون هيستوار بارتيكولير ولا انيكدوت نجموا تحكيوا لنا عليها. دونك مهدي عندك. بدنا باهي. انا رون 50 في ريزيدانا. باهي الكارديو سي ان شوا دو كور. اسمها على انا اون فيت عملت الاكسترنا عند بوجناح وعملت الانترنا عند بوجناح. قبل كنت مغروم برشا بشيرجي كاردياك، سوف بوجناح قال لي وليدي اسمعني انت نتاع كارديو، قال لي ما تعملش شيرجي كاردياك غلطة عمرك. معناها ريت في الكارديو تشوي تري فيت اوتونوم، معناها فهمت. حتى
معناها ما نعرفش قالها لي هكا، هو قال لي تعارك مع عرفك من غدوه تمشي تحل حانوته تخدم، فهمت كيما تعرف البوج كيما يحكي. قال لي بار كونتر سي سي في الكورب دابرونتيساج اللي ترو لونت و تو فا با بروندر لا مان، ومربوط برشا بكارير اوسبيتال يونيفرسيتير مش كي الكارديو. افكتيفمون كلامه صحيح على الاخر معناها، فهمت. وش باش نقول لك اخر كهو دونك سيتي ان شوا دو كور انا كارديو، فهمت من الاول ملي عملت الريزيد انا قلت ننجح، قلت ربي ناخذ كارديو. افكتيفمون هذاك اللي صار. فوالا تري تري بيان. يقول لي الشوا نتاعك ساهل مهدي. ساهل برشا ساهل برشا. فاروق هو كما قال مهدي اغلب جماعه الكارديو باش نقول لك سي ان شوا دو كور، فهمت. خاطر الكارديو اون جينيرال اغلب الناس اللي خذاو الكارديو سي اون سبيسياليتي سوا اون ايم بور فير اي سانفستير، soit c'est difficile d'être un bon cardiologue sans s'investir vraiment في الفورماسيون. انا الحقيقه c'était من première année médecine نتاعي كنت ندخل لي كور دو فيزيولوجي عند دكتور سلمى عبد السلام نقراو في تونس الكل، يعني on était vraiment enchanté et émerveillé يعني بالفيزيولوجي بالطريقه كيفاش يقري بيداغوج. من بعد بطبيعه واسط الحكايه في الاكسترنا عملت في سيرفيس الرابطه كان دكتور مشماش وسي مرادي وسي سلمى عبد السلام. دونك من وقتها جو مو سوي ديسيدي قلت الكارديو هذه سا با ايت لا سبيسياليتي كو جو في فير. نجحت في الريزيدانا 43. j'avais pensé à faire une spécialité chirurgicale خاطر انا نحب نخدم حاجه بدايه، نحب نخدم سبيسياليتي صحيح يقول لك فيها تخمام وكذا ونحب نخدم بدايه. Donc j'avais beaucoup hésité entre l'urologie et la cardio. Et finalement, je me suis rapidement décidé le cardio. En fait, c'est une des spécialités, des rares spécialités اللي فيها كل شيء. يعني فيها ça s'adapte اللي يحب يعمل كلينيك كاو spécialité médicale pure. فيها le volet interventionnel اللي هو توا بحر تخدم بيديك، يعني tu peux avoir un planning كيما un chirurgien في البلوك تخدم من الصباح لليل مع المرضى، فهمت. Tu techniques tes patients, entre parenthèses, tu les opères, mais on n'opère pas, mais tu fais des gestes techniques, c'est très technique. Ça, c'est aussi une particularité de la cardio. Je pense à faire cardio sans hésiter. Sans hésiter. Je vais aller sous spécialité, mais c'est vraiment des rares spécialités. Tu as fait كل شيء. Tu as fait تحب أنت تعمل rythme, تحب تعمل une cardio intervention. تحب ta vie من بعد تكون مرتاح، تحل كابيني مرتاح. تحب تخدم حاجات فيهم لي غار دي استرانت تجي في الليل pour traiter les IDM. C'est vraiment une spécialité qui s'adapte à tous les profils. كل واحد كيفاش يحب يعيش مرتاح. فما اللي يعمل يقول لك انا نحب ديرماتو خاطر نحب نعيش مرتاح. حتى في الكارديو tu peux avoir un mode de vie comme un dermatologue. فما اللي يحب هو يكون بطل كيما الشيروجيان وينقذ في العباد وكذا. في الكارديو كيف نجم تكون انت ان كارديولوج انترفونسيونيل يعيطوا لك 3 نتاع الصباح tu ouvres une artère, tu sauves un patient. Donc c'est vraiment c'est une des rares spécialités qui s'adapte à tous les profils des gens. فاروق جوست حاجه في الريزيدانا ماهيش مرتاحه برشا الكارديو. اي نحكي من بعد على الريزيدانا. وانه حتى في الريزيدانا tu peux choisir des stages. Non, tu peux faire une année مرتاح راه وين عملتها مرتاح. سامحني tu vas empiéter على الفورماسيون تاعك. Tout à fait. En général, après pour le côté professionnel, c'est vraiment une spécialité qui s'adapte à tous les profils. يعني أنا par exemple j'étais un petit peu indécisif. يعني قلت ما نحبش هكا من بعد حياتي في الكارديو. أنت tu adaptes حياتك اللي تحب. أنت تنجم من الأول تكون نافح برشا من بعد تحب تبدل من بعد. donc c'est une spécialité. voilà. حاجة الأخرى الكارديو حاجة تتحب. يعني أنا حبيت بالحق الكارديو. je me suis vu en tant que cardiologue. et كما قلت en général الكارديولوجي تحبها باش تنجم تقدم فيها. c'est une spécialité اللي فيها برشا compétition. les cardiologues en général قراية برشا. ce sont des gens bien classés. donc tu vas être dans un environnement qui est compétitif. il faut suivre la vague. Oui, on développe من بعد فاروق. déjà حكيت على برشا حاجات انت توا. Donc, Mounet, عندك شي انت d'abord les conditions du choix, l'expérience نتاعك, si jamais فما anecdote وعلاش عملت كارديو زاد.
Alors, pour moi, en fait, la cardiologie, c'est une passion. La carte. Allô? Vous m'entendez? Oui, oui, on vous entend. Oh, excusez-moi, je m'excuse. Donc, la cardiologie, pour moi, c'est la spécialité. C'est la spécialité. C'est-à-dire, lorsque j'ai décidé de le résidana, c'est pour faire la cardiologie. Tout simplement. Donc, j'étais septième في الريزيدانا. ديريكتومون ما سالت حتى حد ما مشيت سالت على حتى سبيسياليتي اخرى مشيت انا جو في بارتي دو ليكيب دو لا فاكولتي دو ميديسين دو سفاكس باسكو جي في الانترنات في الكارديولوجي دو سفاكس اون جينيرال احنا كيما نقولوا ليكيب دي انترن توالي دي ريزيدون اون جينيرال باسكو ils nous apprennent toujours à aimer la cardiologie donc directement c'est l'équipe de SFACS je vais faire la cardiologie et باش تنصحوني pour moi la cardiologie c'est une spécialité de vie. C'est-à-dire celui qui aime la médecine, qui a fait la médecine pour la médecine, mais il ne jamais le cardio. C'est impossible. C'est une spécialité qui est très dynamique, c'est une spécialité qui est très passionnante. À part le raisonnement, à part tout ce qui est vie, il y a un côté humain et scientifique hors norme par rapport aux autres spécialités. Je vais les sous-spécialités, que je me adapte dans ton choix pour la vie, entre guillemets. Mais en général, lorsque tu as la cardiologie, tu l'appliques, il n'y a pas une énorme différence. Par exemple, comme tu as des spécialités sur le plan théorique, et lorsque tu l'appliques, et les théories, tu à la pratique. Donc, ce qui me passionne le plus, c'est le cardio. C'est un organe qui est très noble, c'est un organe de vie, et se spécialiser dans l'organe de vie, après, بعد الريزيدانا تعرف اكثر برشا parce que c'est une spécialité qui est très très développée par rapport aux autres spécialités. On a tous les moyens techniques et thérapeutiques. C'est une spécialité qui est très dynamique. ديما تقدم ديما les recommandations ديما les recherches ديما les nouveaux traitements ديما فما جديد معناها ما تنجمش ما تتبعش الكارديو تدخل في السيركل نتاع الكارديو ما تتبعوش. Du coup, pour moi, c'était un choix, c'était mon premier choix. ما خممتش حتى في spécialité أخرى. L'anecdote اللي صارت لي اللي أنا نغير عليها الكارديو برشا. الانكدوت صارت لي ديما يقولوش لك ما تخممش في الراديو. اللي يقول باش نعمل كارديو يقول لي علاش ما تخممش في الراديو. وأنا تلمون نحب الكارديو اللي أنا نغير عليها قلت لهم شنو أنا راني باش نعمل كارديو اللي هي أحسن spécialité في الميديسين. علاش نرجع على d'autres spécialités معناها اللي هي après le recul après 5 ou 6 ans. Je ne regrette pas un jour d'avoir choisi cette spécialité-là et même si ça m'a aidé, نقول العباد اللي تحب la cardiologie, اللي تحب la médecine, راهم بعد إذا كان ما تختارش الكارديولوجي tu peux choisir la cardiologie من بعد مش تحسها كيما برشا عباد حسوا على خاطر c'est une spécialité sur le plan نحن les résidents on est très épanouis entre guillemets نقصد معناها خاطر فما تعب فما خدمة فما دردوات فما un rythme mais finalement tu es épanoui. ما عمرك تحس روحك سايي كرهت الكارديو انا المرعيب لا تو ما عرفت ما عمرك لا تحسوا الاحساس هذا. ما عرفتش انتم كان حسيتوه انا ما عمري ما حسيته 5 سنين. عمري نهار قلت ملا عامله كلبه هذه السبيسياليتي اللي اخترتها ولا شبيني لا خاطر اشاك فوا حتى لو كان تتعب هي زيد التاتير دونك فما une certaine passion عند لي كارديولوج تعالج دايوغ سبيسياليتي كيما نقولوا نار انا نسميها نار تبدا نار تقدح العباد الكل تحكي. Les discussions sont toujours intéressantes في الكورسوس تاع الريزيدانا. une fois tu l'as choisi باش تدخل في الطريق نتاع لي كارديولوج والطريق نتاع لي كارديولوج est aussi passionnant. Ce que j'ai à dire. Merci pour ce témoignage Monet. Donc كما قلت انت الكارديو voilà c'est une passion. Bon بالنسبه لي انا الحق honnêtement معناها ما كانتش une vraie passion pendant le cursus d'externat. Donc c'est uniquement عملت une aventure donc قبل الريزيدانا بشهرين من الكونكور دو ريزيدانا donc مشيت عملت échange de stage مع الاسوسياميد في تورينو في ايطاليا donc avant 2 mois et voilà donc ما اخترتش انا كارديو donc بالزهر ما نعرفش كيفاش وقتها شوا تعمل حطوني كارديو donc je me suis trouvé dans un service de cardio un grand centre في تورينو فيه le directeur نتاعو هو اللي اخترع الكيوتي كور le syndrome de QT court. Donc شفت donc l'unité de cardiologie interventionnelle, شفت l'USIC, شفت la prise en charge معناها des patients, les insuffisants cardiaques, le suivi معناها نتاعهم. Voilà donc c'est un autre monde. Donc روحت لتونس voilà bon
كملت حضرت الريزيدانا بون جيت الاول في الريزيدانا نوفو ريجيم ومن بعد فوالا من غير ما سالت دونك ساي عرفت روحي قلت لازمني معناها سبيسياليتي هذيا ليا بوكو دو شوز ا ديكوفرير ماهيش سبيسياليتي معناها ديزون ساي معناها فات عليها الفوت فما بوكو دو نوفوتي فوالا دونك وحاجه باهيه اللي فيها معناها اللي حسيت معناها من بعد باش اخترت الكارديو زاد اللي حسيت فما فيها قرايه وفيها برشا معناها اونكور انا بطبيعتي معناها نحب القرايه نحب حاجه معناها اللي فيها نوفوتي وفيها des recommandations des sociétés savantes qui sont actives وكل شيء دونك هذا علاش عملت كارديو بيان سور من بعد بريزيدانا زدت حبيتها وقتها وليت اون فري باسيون وقتها وليت معناها بلوس موتيفي مي فوالا دونك وحاجه اخرى زاده ما نعرفش مهدي عمل الانترنا كارديو وفاروق جو بونس عملت انترنا كارديو ما عملتش انا في الانترنا عملت في الاكسترنا كاو في الاكسترنا دونك انا عملت في الانترنا عند بوجي فوالا مهدي وانا عملت في الانترنا كارديو فوالا دونك اوكا 2 دونك انا فاروق بون انا ما عملتش انترنا في الكارديو افون لو شوا داكور من بعد جي عملت شوا دو كارديولوجي من بعد دونك عملت قلبت ستاج نتاعي نتاع الانترنا اللي كان عندي نيفرو دونك بدلته كارديو بور سينيسيي وخدمت مع مهدي داير في الرابطه دونك لو بون طون فهمتني ومن بعد دونك فوالا دونك دخلت في الريزيدانا اما فوالا دونك مش بالضروره لو فات انك ما تعملش ستاج في الانترنا وما تعديتش بها نو تو بو با فير لا كارديو راهو شكوني برشا عباد معناها ما عملوش في الانترنا et ils ont commencé le cursus نتاعهم في الريزيدانا ils ont bien معناها réussi. Donc